السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہی نے؟ میں ہاں نذیر احمد، تساں ݙیہدے پئے نے یوٹیوب چینل سرائیکی منڈا۔ دوستو، اڄ دی ویڈیو تہانوں بڑی اچھی لڳسی۔ ویڈیو ݙیکھݨ توں پہلے میرا چینل سبسکرائب کرے گھنو تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاکوں مل سڳے۔ تے ول شروع کرسوں ویڈیو۔ دوستو، اڄ اساں ہیں سمندر تے، اڄ ہوں اساں واکنگ کرݨ اساں تے دوستاں کوں تھوڑا ݙکھا ݙیوں اساں۔ اے سائیں، اے کراچی دی اے وݙی بلڈنگ ہائپر سٹار، مشہور ترین ہے۔ اساں تہاکوں ساری چیزاں ݙکھیسوں۔ اے ݙیکھو، اڄ دی ویڈیو تہاکوں بڑی اچھی لڳسی دوستو۔ اڄ تہاکوں اساں سمندر ہی ݙکھیسوں، ساری چیزاں اڄ تہاکوں ݙکھیسوں اساں۔ اے ہے مین، اے ہے کلفٹن دی پارک۔ اتھے تہاکوں نظر آندی پئی ہوسی دوستو، اے ݙیکھو، اے ہے کلفٹن دی پارک۔ سویرے سویرے دا موسم ہے، اتھے خاموشی ہے۔ شام کوں آؤ تے اتھے اتنا رش ہوندا، اتنا رش تہاکوں بے انتہا۔ اے ݙیکھو، اے ݙیکھو، تساں ݙیہدے پئے سر پچھوں، اے ݙیکھو۔ اے ٹھیلے ہن پئے جیڑھے رات دے کھلدے نا، ݙینہہ دے بند ہوندے، رات ساری رات کھلے ہوندے۔ اساں سمندر تے ویندے پئے ہیں، ݙیکھو۔ تاں بس پورا ماحول ݙکھیسوں اساں اڄ، پورا سمندر دا۔ اساں ہݨ ویندے پئے ہیں سمندر تے۔ اساں اگر تساں بھراواں کوں ݙکھا ݙیوں اساں تھوڑا جیہا اتھوں دا ماحول۔ امید ہے اڄ دی ویڈیو تہاکوں بڑی اچھی لڳسی ساری دوستو۔ اے ݙیکھو پاݨی دی بوتل ہن، جیڑھے اندروں سمندر چ نکل تے آندے نے، اتھے پیر دھووݨے ہن، 10 روپے گھندے نے ہک بندے دے پیر دھووݨ دے۔ تے اے ݙیکھسو تہاکوں نظر آندی پئی ہوسن پچھے بوتلاں پاݨی دی بھری ہوئی ساریاں، اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے اندروں ویندے نے، پاݨی بھریندے نے ڈرم وچ، اے ݙیکھو۔ تہاکوں نظر آندا پیا ہوسی سارا ماحول اتھوں دا دوستو، اے ݙیکھو۔ اے ݙیکھسو تاں شام کوں آسن پوری مارکیٹ ساری کھلی ہوندی ہے، ݙیکھو۔ ہݨ سویر سویر the time ہے، اساں آئے ہوئے ہیں، ݙیکھو پوری بند پئی ہے۔ شام ویلے آسو پیر رکھݨ جگہ کائنی ہوندی اتھے۔ سویر سویر ہی سانگوں آیا ساں تہاݙے دوستاں کوں اساں ݙکھا ݙیوں سویر سویر۔ دوستو، اساں فائنلی اساں پہنچ ڳئے ہیں سمندر تے، تہاکوں شکار دی آواز آندی پئی ہوسی۔ اساں تہاکوں ݙکھیندے ہیں، ݙیکھو۔ شام تائیں او پچھاں سمندر آ ویندے تے ݙینہہ دا ہٹ ویندے۔ اے پورا ماحول ہے سمندر دوستو، اے ݙیکھو۔ نظر آندا پیا تہانوں۔ اے ݙیکھو، پورا سمندر ہے، پورا۔ دوستو، اساں فائنلی سمندر دے وچ آ ڳئے ہیں، اساں اے ݙیکھو۔ اے ݙینہہ دا پچھے ہٹ ویندا ہے اور راتی کوں اڳاں آ ویندا۔ او اتنا جے سارے لتاں دے جس وچ چلدے چلدے ہیں، سارے چنباں دے کھرے پئے ہن پیراں دے، ݙیکھو، توڑ تائیں نظر آندے پئے ہن تہانوں۔ اے ݙیکھو، اساں فائنلی سمندر دے وچ آ ڳئے ہیں۔ اے ݙیکھو۔ ٹھاٹھی آندی پئی دوستو، اے ݙیکھو۔ تہاکوں شکاٹ دی آواز وی آندی پئی ہوسی، شکاٹ کتنا ہے ابھی اتھے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو۔ دوستو، اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی نا، اے سمندر دے وچ شہر ہے۔ اے ݙیکھو، اے سمندر دے اندر شہر ہے۔ اڄ اساں آکھیا تساں بھراواں کوں تھوڑی اساں ݙکھا ݙیوں سمندر دے نظارہ تھوڑا جیہا۔ تہانوں سمندر دا شکار دی آواز آندی پئی ہوسی، ہاں؟ اے ݙیکھو۔ اے اساں نکلدے پئے ہیں دوستو، ہݨ ٻاہر ہیں۔ اے ٻچہ ہے، سمندر تے گھمݨ آیا ودا ہے۔ ہتھ لاؤ تھوڑا جیہا۔ مزہ آندا پئے اتھے آوݨ دا؟ جی، جی، بڑا مزہ آندا پیا۔ اچھا، کتھوں آئے نے؟ اتھاؤں۔ کراچی چوں آئے نے؟ جی ہاں۔ کیڑھی جگہ توں؟ نیلم وچوں۔ اچھا، کس ٹائم دے آئے ہوئے نے؟ اے گھنٹہ ہک ہو ڳیا۔ اچھا، ہے دوستو، آہدن ہک گھنٹہ ہو ڳیا۔ مزہ آندا پئے اتھے؟ جی، جی۔ اچھا، اے ݙیکھو، سویر سویر لوک آندے پئن، تہاکوں نظر ہی آندے ہوسن، ݙیکھو۔ اے تہاکوں ݙساں نا، شام ویلے اتھے پیر رکھݨ جگہ کائنی ہوندی۔ دوستو، امید ہے میکوں تہاݙی ویڈیو اچھی لڳی ہوسی، میکوں تہانوں ویڈیو اچھی لڳی ہوسی میری، اور ویڈیو، میرے چینل ضرور سبسکرائب کریسو تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاکوں مل سڳے۔ ہݨ ملاقات ہوسی اڳلی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔